حضرت پیر صاحب فرماون بس اس امریکہ میں بیان کرن پتہ ایک خاتون ون کے سوالات پردس مزی مے دت تمہیں جوابات مگر سو نو مسلم کیا نہ تس مے ون تس یہ سی ژے کت کٹ کر اسلام قبول تم دو یس اس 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 بز ایکس کمپنی میں کام کرن کمپنی والے دو دبک ہے اس جدہ سوزن کیا افراد اگر تم مس کان تیار گس تو تمہیں دمو تنخواہ زیادہ پہن اکس دون ورین کر پتس بیس دن اس کور پان ون بچو دہو مشورہ دس گھو تنخواہ تہ گئی حس ون اس جدہ مز بہ سا وچن لکھ اکسی لباس مز احرام بنت نا احرام گنمت اڑی دلی اڑی بمبئی اڑی کتان پکان مے پرس خاندارس مجھے ہے مے ون تو یہ کس جماعت تم دے ہے مسلم تو مسلم ساری نم چنا مسلم تیل یہ کیا لباس دن گھن یور خدا سندس گھرس کر زیارت دس یہ خدا سن گھر دس آو نا ادھر گھو دس ترائے نور کی کیا تر لیکن ممنوع دخول لل غیر مسلمین غیر مسلم ہکن نا حدود حرمن من اچت نبر کن بوڑ بوڑ وہ کلو میٹر دور لکھت دس اد اتھے کٹ زن گھو تو کلس پہ ٹوب بہ کلس پہ سکارف کیا تھو تمس طور فکر شاعر اسلام کیا دس اگر واپس کڑک یہ واپس اگر تر تو گھو چلو ٹھیک یل ونان تمس دو کلس پہ ٹوب مے دو کلس پہ کیا سکارف گئی اتفاق یہ چیکنگ گھن تک ساری چیکنگ کران اتھے کٹ دن نظر روح نیر سا اہس گاڑی وات وتان امس تک اتھے کٹ ات روح نیر گئی تو گھن کت ون پی وی معلوم کر تھو اکس جائیں گاڑی پارکنگ مز کور معلوم یہ خانے کب کت اچھو سا یپ لکھ اچان اسن ما کر نش پتہ تحیۃ المسجد کیا گو نش پتہ طواف کیا گو ان کہین پتہ یہ صرف وچن گھر کتر تمہیں اس پنہ جائیں تصور آس دار کیا ٹین کہ پھٹ کیا کت کیا پتہ آسان یہ مرمر شک امی شک خبر کوتا بوڑ آس خبر کتیا پور آس یل سا اور اس ون یہ کتر اس گھر بروٹ اچھا وچ لکھ کیا کر وچان ات بس گئی روز تکن وچان وچان یعنی کال گو وچان مے دس نظر خاندارس کن تمس وچم اوش وسان مگر مے تس وسان اوش مے دپ خاندارس ٹھیک ودان بتس ودان ٹھیک ودان بتس ودان تمس مے تہ پتہ کہ بہ کیا ودان مگر مے باسان یہ پز پہ خدا سن گھر مے باسان یہ پز پہ کہ یت گھر نا زان وچمت سیود سات گھر پہ تہ خلاف ویسے اتھی بہت دس تمیک مانے گو تم نو مسلمان حقس پہ یہ تیل پوز دین دس آو مت دل ون پوز دین کیا پوز گھر آمت ات تیل کیا کرو دوں روٹک اتنی نفرا دس ہے اس ون تو اس بنا کازن ون مسلمان بن یہ تمس کیا کرنس کلم چیز پڑھن بھی کیا اس پڑھنا نا کلم تیل خانے کعب کس آنگنس مز پھوڑ ہمو کلمو کیا اس پروردگارن فون موک تو آئے ہو نظر ہے دن کیا ہے وہ مگر اس یوڑ ہے سو ایک محروم میری تھی جی اگر بادشاہ تو شہنشاہ ہے چھو محروم نہیں رہی ہے دوستو فوٹوس پہ وچھے یہ خانے کعب تم ساتھ گیسن سے کیفیت تیری یہ اس تیتن تیری سے گیسن یوڑ سا ہے تیم بے ایمان توڑ درے کیا ایمان ہے نیرو گچو بڑ دولت جس میں ایمان تم خاتون ون کہ یہ سبب بنو اس کمیک اسلام